أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم، والصلاة والسلام على حبيب الله نبينا محمد بن عبد الله وعلى آله وأصحابه أجمعين. ما بعد، أدبنا السلام يا أصحاب تيدا دون كدا في ستوكته هبين وعنو وناكسن معنو وعنو وناكسن مربا سيدن كسو قادة عجلد إن شاء الله وتعالى. نعاوه حن كهد ليا لبقى الرموض لبقى الرموض هن كهد ليا إن شاء الله وتعالى وحن نغن دونان حدود الحدود يعني معناها صومال إذن كسو قرد دونان الحدود وحوية لبقى قف مركز برطان أما ضدك إسلح قران وين كلا ياشان حدود ياشان حدود الحدود حدود وحوية برشاد ابن آدم كما يقول الله سبحانه وتعالى ضدك أبو ريح هاوي آدم بو أبو ري اسبرش ويسقور سدين ضد بضن بيدالي نكو عدن بقى أولاد آدم يا أولاد حوا مركا استحقالك بلشادة مركا ضدك استحقالان قفل بينه وياشي حدود باله في عام حدود وحوية قفك مركا تبرن يسيد وإن هذا يعني نفت هذا قفل بقى يعني قفك تبرتيد ما هي هذا نفت هذا ولا نغشي كيسيد اسود السيسيد هادو بني آدم باي هاد بني آدم كو قلدمي كرا هادو قلد بعد إكلا مركا حدود وحي ويان قفك مركو قفك برانا يوين وقفك له هادا حد يحدود يعني قف والبو قف لشي كيسانا يا أما إسبرانا يان وين له هادا حد يحدود يعني ما انت هادان قف وضا شي كيسانا نا أما قف عن إسبرانا فيسبوك كوترا أما صاحب لنا عن قف عن صاحب هاي ما هاينا قفكي أردن iswada siisid ama iswada xoog soo dhaxgasho isdhexgalka bulshada waxa keenaya dhibaatooyinka keenay dadku ay sunacaan waaxdi xuduud xuduudena aadna ka dhanaa Soomaali faas been meel walba qofka uu siinayo marka qofka markuu qof waxa jira daacada oo Ilaahay darti qofka ugu sheekeynaya ama Ilaahay darti wuxuu qabanay u sheegaya oo daacadu qofku u dhaxgalayo qofkaas waa qof isaguna oo bisidkiisa oo daacad ahayn oo Ilaahayna ka baqayn qofka wax walba isagu daacada oo xuduud yani marka wax walba qofku u bandhigaya ama u sameeynaa ama dar Alla wax walba ku caawinaya xuduudaysi weyn waa hada limit weyn xuduudu lahaata limit limit waxa weeyaan waa inaad wax walba bini aadam halka dadku isdhex galayaan aan qofka wax walba naftaada uga sheekeyn isisiin isu bandhigin ee noqota xuduud yani maxduuda wax maxduuda oo yani limit leh without limit wax walba limit bay leeyahay dad maanta wax yani koobiyo ku shubtay soo biyo ma daadan way daadanayaan way fatahayaan waxaan u fatahayaan waxa weeyaan xuduud waad ka badisay tankoodi baad ka badisay marka bini aadam marka aad isbaranaysaan ama meel ka wada shaqaysaan way aad lahataa xuduud laga yaabo qofka adu waxaad u tahay qof daacada waad yani si fiican baad waajibkaaga u gudanaysaa si fiican baad ugu shaqaynaysaa si fiican baad waxaaga u wadataa yani waxaad qof honest marka waxa laga yaabo qofkaas aad u sheekeynaysa ama aad wax ugu qabanay isaguna lahayn xad ama xuduud lahayn marka xuduudadu han noqoto wax limit leh yani wax go'an oo kooban oo qof walba qofku la hadlayo ama uu baranayo ama la shaqeynayo inuu marka hore soo baara muxuu qofkani ahaan jiray ma dabeecad buu fiicnaa siduu bulshada suu ugu noolaa wax ma soo barto aqoon ma laha aqoontuus ilaa intay gaarsiisan tahay waxaan ka hadlaynaa maanta xuduudka iyo annamiima annamiiba qofka dadka wax isku daraya dadka hadalka u kala qaada marka la leeyahay annamiiba waxa weeyaan naaqil kalaam yani naaqil kalaam waxa weeyaan qofka dadka u kala qaada hadalka marka waxa weeyaan qofkaasi waa qof annami marka dadka qofkaasi waa anna qofkaasi waa sheekey yani ku sheekeyay ka sheekeyay alla sheekaysan kaasi waa sharka ana waa sharkay marka qof aad wax u sheegaysa qofkiiba hadalkiisii qaaday uu bedelaya marka qofkaasi waa annami waa dadku dad waxa ku jira bulshadeena sida kala caamatanba annamiima annamiin yani qofka hadalka dadka u qaada u sheega isoo hadalkii hubsan hadalkii hufin hadalkii shaandhayn jacaylba inuu noloshiisu noqoto namiim wuxuu dhageysto gidaar uu albaabka taagno marka qosoyin badan baan ka hayaa sheekada annabiima rasuulkeeni waxaan ka hayaa xadii horta namiim waa alfasaad yani qofka namiimku waa qof faasida hadalkii qofka xitaa bedelaya alfasaad waxaan uga jeedaa annamiim waxa weeyaan yani waa cadaawo qofka yani cadaawo dhexdooda ku abuur marka waa qofka namiimka yaqaan ama namiim ku shaqeysta marka waxaa jira وانا نوع من السحر دوغاد قفك النميم كي هذا كقاعدة أما نورشيس ونقطة إنه هذا لون دقيسته هذا كبدله هذا كقفك أسي قد بيه هذا كقفك أسي الشيء النميم مركز نوع وان نوع من السحر بابليدي وان نوع من السحر يعني قفك هذا القاعدة هذا الأسي قاعدة كاشي هذا كوشي هذا كاشي هذا ضبط بكوش قيسته أو نورشيو ده بأي كم تعب أي نورشيو ده عادي جابه مركز واحد اللي شاف في حديث بكسو دقي أخرجه الإمام المسلم بصوص عليه من حديث عبد الله بن مسعود قال رضي الله عنه وحولي ألا أنبئكم مدين شيء غاوح ما المعصبة وهي النميمة يعني النميمة خلاص كلا عليه ووحن ووحن نميمة وحقحن النميمة وحقحن مشرو قبر بقى وحص رسول كأني صوبنا عليه الصلاة والسلام لبق قبر وصامر لبضع قبر وحلو عذابي لبقف لبضع قف وحوي قف كان كادد إسكمالين رسولكم وصامر وحلو قبر يعني ضرب قف كده كل وعذابي يعني جاس
وقف أنا كهذا ده إسكام يرن ونجاسة مركا وقف كاسوا عذابينه يقف كنميم كا يقف كهذا الكقاضة يدك كده جيسته هذا الكقاضة وقيرة هبين يوم معلوم دتك أنتوا سوى أجمرية وهذا كسا ميل بعد كش قاين سفر إكسامبل أما حفيز بعد صوقة شيء أما بلش تكون تحترته واحد ترى قف مرة سوى كأجمرية واحد هو استقف كان إنه حرادين يا أم حكلمان قف كان وحمود دقي سنة يا أذو كده هذا الكأذجي قف كعبح يا أم تلفون بتكو هذا يسوي كأجمر يا وكأجمر يا وكأجمر يا واحد هو استقف عادي وحكلمان وأذو بقرن قف بحلا رادي قف كاسوات وحوم دقيها دقي يسمر كسوي حكوس يا بس وحكو وصار يا ودي صار وصار يا إنه قف بحكو هذا ليه دقي يستو ينام بروح يقول الأمانة مكان وحلا لا بد قفنا قبل جود الوعد أبي وقف كاد قف كاد إسكاميرين يقف كنا ميم كار لبضع قبره رسول كسامر عليه الصلاة والسلام وحولي لبضع قبره من صامر وآد لبضع قبره قف كذت كل وجع عذابي قيلت لأنكم ما غلاني إله سبحانه وتعالى عذاب القبر إله سبحانه وتعالى ونجأت كي وأمة المسلمين بأن محمد بن عاشر في عقاد رسول كنا سبنا عليه الصلاة والسلام مركا إله عذابها ذات مركا ذات كل عاص قبر لأنكم ونصوا عصنا ونكتقنا لكن مو ما غلاني وح كرد عيم مش إله سبحانه وتعالى ونجا قري يا حيوان كل الدلي عذابت لا جيت كلا شر وح قلب وح لين حدود بلين يحد لكن الله سبحانه وتعالى إنك وحصل من قريب مركا الله بسمع عنك مركا أنا ما وحي سوق تقصي عشي وحي قلت أمالي حفيز بنك شقين ترى ما لا لبعة تنسنا كشقين حفيز لبعة 20 years يعني عمري قد دورنا حفيز شقذا وحي تل شقذا كشقين وشقاء وقلمو قف كان الله شقين وضدا وقلمو dad kan u shaqeynay wadadan isfahamnay wadadan wada shaqeynayna macaamil fiican baa naga dhaxeeyay maalin kamida ba qof ba arti soo qoray shaqada inuu isna naga la shaqeeyo qofkii CV lama waydiin waxba lama waydiin maxaad soo baratay lama oran maxaad qabatay lama oran maxaad kasoo shaqeysay lama oran qofkii waasta lagu soo galay waasad wax weyn waxyaabaha lacagta hoos laga bixiyo qofka marka shaqada la siiyo rashwa rashwada buu ku soo galay garab garab ku soo galay shaqada markuu garabki ku soo galay wuxuu isku dayay inuu shaqaalihii oo dhan meesha ka wada shaqeynayo dhan isku wada diro madax isku wada galiyo oo mar buu qof ka soo qaada hadal uu yiraahdo hadalkaas aan soo maqlay hebel baayiri hadalkaas aan soo maqlay hiblaayaatiri hadalkaas aan soo maqlay inaan ki meesha haystayiri hebel hadalkaas aan soo maqlay ina kaasayiri tanaatiri kanaatiri shaqaalihii oo dhan buu markaa ninki kala diray uu kala diray gabigoodi buu kala diray meesha isuu kaliya ugu soo haro dadka ka shaqaysiiyena may ogaan oo may baarin qofkan muxuu bartay muxuu ka soo shaqeeyay muxuu haan jiray lama baran waay garab markay noqoto sheekadu iyo xog markay noqoto iyo qabiil markuu shaqeeyo waxa noqonaya qofka qabiilka lagu siiyo shaqada ama garab noqoto ama habixiyo rashwa qofki markaa wuxuu noqday inuu dadka oo dhan u jaasuuso maalin kasta gidaar buu taagan yahay maalin kasta albaab buu taagan yahay laba telefoon ku wada sheeg ama shaqaale wada shaqeynayo isugu soo agmaraya qof wax shaqeynayo iska dhigay wax qaaday warqada baaraya waxa shaqadu waa iskaga tagay maalay waxaan uga tagay namiimka aniga lama erin bayt laakiin waxa anaftaydi karaamadaydiba waxay i tustay inaan namiimkaas intuuna aniga abaarin ba ama aniga isoo agalin ba inaan anigu meeshii iskaga baxo marka waa calaamada namiim yaani labada qof ee qabriga lagu cadaabay oo rasuulku soo agmaray yaani ajiibka ee leeyid maxaa labada qabriga cadaabta inta laga qabriga socda maxay tahay lagu yiri waa qof aan kaadada iska meel yaani kaadadu waa nijaas hadayr sanina iyo النميم يقف هانجر النميم وهذا الكذب كأكل قهاد الشري أعوذ بالله أعوذ بالله أعوذ بالله يعني قف كهذا الكذب كأكل قهاد وحقه من مشر ما أنت قف هذا الشيء كيسان يسا وحضرنا يسا وسك والله شيء شيء كعادة إذا نحمر تلا بدي قف قف كي هذا كيساد وش يكتي سكر وقاد وقف كل وش يكتي وحلا لي وح كفائدة يا مشرتو وحلا لي وح وطرى وح مشرتو وحلا لي وح قبنا مشرتو الصدق نفتي سنو وهلاقي الدون كنا ما دحيسو قليي آخر دي سنروح وشقيسي عذاب. مركا رسول كان السبنا عليه الصلاة والسلام وكدوا عيسين تل النميم وانا نقطع حد رأي صورة بضم بنا كوسو دقي إن شاء الله وتعالى. مركا خطك تلفونك وحي قلقة يبقى عضنا الساقف والبا ماشي سلو احتراما يقف عن اسكت علينا هاي هذا بنو سلام يحاو سولو ولا على المعاني السلام عليكم هذا سلام يا جمانتي أنا هذا بنو سلام يا ولا شيء قال أهلا وسهلا حبيبي ونعم برنامجكم برنامج في عويا حوناك سمت كارليسا الله يعزك مركا عروض الحدود كاب حدوني ورتادين عنك هالله فرت الحدود كان كاظن حاول صاد وارك تال الحدود تذكر حدود كنت بدنا صومالي جدا يا حدود كاب في انجليز واحد لونها ليميتيشن اما اللي ده قف كنول هذا قف ها ليميت اي نو صومالي جوا نو جوا برصومالي كوسو قروح الاولى ده حدود كاب الله في مركز اد بعدين سلامي انا وادين شعلي حدود يعني
حاول مدام تكون تتخذك ولا على لا ببرا مش من سكوة إن شاء الله وتعالى إن أنا كروح عن وطن السعودي قتشوكتا إن شاء الله وتعالى هذا تخذك كب حديد وعاول اللي بعطي إيش يتنوى ترتا خذك نوى خذك يقرأ ونقدر نسافر بعدين بري إن شاء الله وتعالى هدينا سوق لنا هدينا سوق لنا صورنا غندم طبعا موقفك كلا يسوى عيد بعكمله إن أنت هرت عن أنت عارف تقول عن عيار مرة ولا على واحد ترتا إن صوم عليه متبان هوري يكون صورة قتلوا متكلوا عصب كنا الوطن كسعودية عربية وقلت أمالي برامج مرة بين عنك على قيب قاتل اللي باتوين بنا هيسا مركب كل محاك وقول أبوي قلت أمالي واحد نهب له صومالي هذا شو قدر كسعودي قال بلا شرعة إيه دباتي صن إيه بلا شرعة حنون كي أفرت حرف له أنا إيه صوم يقتلو إيه جاي فيجا ملا يقنا إيدسكا مركب واحد بلشدين بدل ما إسكا قرني واحد دوني عاونه بلش وصابن دقه إنه حنون كاسي هيا بلا شرعة هاي عاوسان ولا إلهي درتي وعاوسان هدوغاد الصومالين وحن كتيرنا مالمي وقول بركيسنا يعيد الأضحى المبارك ويعني إير كهرسنت إن شاء الله تعالى إن أنت هسه وشرته وحنوم هاد علينا يقف البحر يتبرع هبين هرب رامش كي جلقة يبغى تي إن أنت توقتي تركيا وعويي أدب أم هاد شيء جنيس بضم بلا صوحة لا وحن كبر يعني سان حسنات كله إنه نقضوا ماشوا وصر يقف البحر ودرينا إنه الله سبحانه وتعالى ماله مرو بهين هاي إله سبحانه وتعالى نسيو قصة كلا ودين شيء لكن أرتاح حاو كسلواني حاو هي حدودك قال قصة دواد ولا ما قصتك وقصة كلا ده رعتي وقصتك عاو كوهن دونته وأبالك هس وأبالك وحدودهم بكل شيء هذا واسكم وحن بس كسر النغني موقت بركة معني لا فصيرة موقتها بركة حدود حدودك وح بركة حدودك ما حد كوقت عضوم حدودك وحويان for example كلا قف حد كقف كلا ولا تعامل يقلي نعم سيد القف كسر تعامل يعني صحيح for example إمكا وده ماذا ما دركتي دي وده ماذا أفريقيا حد يكلليه نعمله وده ما أنت دي الصومالي كم حنا السودان السودان كم حنا إثيوبيا وده ما بحد بليه ده أنا حد أنا يشرين وأشوا نحضر سنان لها حدودك حوياً إيه نقفك اللي هي حدك ولا استعمالك كرا قفك كلا وكلها من كرا صح إيه حدك اللي هي ضدك يسقط إني حد كلا يشان وياه هداني حد يشرين لما وحبيب خيال بده الرسبكت كيرانيا. واري. ااا for example كلا إن الحد الصاحب ده اللي يلتيد حد اللي يلتيد فهم الكذا. صح. ااا حد اللي يلتيد في التنين كبورسنية أما كبورسنية الحدود هذه يلتيد. نعم. وحيالا مهمة جدا وياه. تذكر حد تصلح يراني سقفك دجال كوا يرادا بوقوا يرادا احترام كوا كردا تذكر اسمك الله اسمحنا. صح. يو تذكر نسعي. الله يعزك الله ضدك سمك يا أبا أنا مركي قارك ما واتساب كوا سوق لي هذا مكاسا يعني يعني مشكلة مشكلة الصومال ده هاي ستة وحنا كيا أبا ضدك مرجع ما لها مية عقلي ما لها مية عندما لها مية لايف كوقف كسوة يقول لك روا أبا حد سوق لي أبا ما شاء الله هذا رم سوق لي واتساب كوا سوق لي سبحان الله وعلى وحيا أبا إن ولي إنه قارن هذا الناس الصومالية البحر ما ده إن ولي قارن خص عور على وضعه حتى هاي قبل يو ينوك السقما يعني سكودا هان عدو محد كامل كي يعني وينت هو إذا وحا وقبتها عم بوينت عباها وحا أصل نيسا نعم بوينت رير كي وحا أصل نيسا وحا سوا غلط إنا نينكا قدو اللي سيدرير كينا ما رير كينا كرامت بيكا تاقي مين نيكونا إنو رير كود قدو اللي قبل ماها رير كيسا كرامت بيكا تاقي الله يعزك يعني الله سكرا وحالا رادا حد حدود يعني وين الرسبكت عيسا نيسا نعم كحيت الفامل كليح نيسا for example كلي أصحاب تابا كلي وين الحد بصم نيسا حد وأصحاب تادي لك وين حد يشا ها ويقف قدو خف كلا صاحيبه isku biyaadku ma isoo korin isku meelku ma isoo wada iskuul ma isoo wada galin meel ma ku wada nooleen meeshan iyo qaaradahan wada nimeeyeen baad dadka isoo wada keentay marka inta badan dadku isku dhaca isku dhacaan waxa weeyaan horta kala different waxan kun qof walba culture gaar u la yimid wadankan qof walba wuxuu ku soo koray tarbiyad ilaahay iyo subhanahu wa ta'ala waalidkoodu ay ku soo koriyeen marka dadkii marka saa isu dhex galaan iyo ko isbaran oo xad iyo xuduud isu sameeyeen إنه وصل قف كونه لهذا الليميت ما أنت عنك فيسبوك أنت سو قوم بيقول ترى هذا قف البلا شيء أن قف البتاريخ هذا وش شيء ها حد من الحدود ها هفنا ليميت مليه مركا حد من الحدود مليه لقى يا أبو قف كأصين هذا شو قروي ذو كل هذا ويسلو أنت ما دوح كلك واحد له منه ما هوين الشيء كذا ما وحويان إسبرش هذا الإسبراني هرت وحويان from the second school كمركا قف كبرامبر school صار لقطعي qofka waa taqaana wuxuu yahay halkuu ka mudanyay wuxuu ka iyo halkuu kula joogo iyo wuxuu galay iyo wuxuu gudo inta baad garanaysa waayo qofkii meel baa ku soo wada kortay waxba wada barateen meel baa biyad baa ku soo wada nooleeden
حدك حتى قف كلفتي سيسق وانا حتى حد وياشا ما هينض يعني بني آدم كونه سقو سديس إلى سبحانه وتعالى أبو ريب على هذا وبرايف ذو وقارة السقو وشخصية ما هينض نقطة قفك وح والبلغة هلو قفك سير والبلغة صحيحه قفك ميل والبكرة قفك ميل كستبر يا أطقة قفك ميل كستب محيته وح إسيا إلى هذا يسد لي نفتيسة كرامة إلهي سبحانه وتعالى بني آدم كدو إلهي وجه وباصبورة كرامة كا قادنا وخلاص قف كدو كرامة إسك قادنا إسك قاب إسك قادوا يحد كيسي هدو قف أنا جرين ودافو وح كفعل كتشوك صدمها وحدود دي سي يعني إلا مرك وح ويان حد وان لا ليمت ليا شخ خبرة شيحة قف كادم حاوي له هذا سحاوي يتحاوي حوي وقبر سومالي وان برتاي محنكو برتاي محنكو برتاي فعل الخير لكن أنا حد بان كاتشوك أدنى حد بدك تشوك تسمع حاوي yes حد كان كاتشو جوا حويان وين أنا كفرق جلين أنا كويدي قلماتها هكذا كسوي شيء ده محاطها محاط دقتها هكذا كل نوع شيء لقيا بنا كويدي هكذا كل نوع شيء محاطها وطاح لكن وحياه وحشرة عند أدو أنا تقول ما تاي برايفت كان شاب إذا ما هنا تقول بتاع أنا كقول بتاع أروح بقول صبنا ها ما هنا تقول بتاع أروح بعض يشي كتر أنا كوش يا جو I don't need it وايد وجمع بهني وحلال وح أنا قا هذا وحيت رأيي، هذا قال أكو أنفعية ها، مركا قف كون هذا حد يحدود، استحق قلت البرشة ده ضبط بس استحق لي إسقرنين، وحبي يكون شيء الجروب يان، وحبي وضع قبصنا يان، ما أنت أنا جو وحلا حاو ربنا وحلا صميو، حاوش وين أقعد هرت حاو، حاو محل صومرتي، محاد حاو كتقرنا، حاو إلا انتبه شعيلك قبطة أما إيه قبطة أي تاي. How far how يعني ما هينا نرش يدرون كو تاريخ نولد كأقولن كهر دقو كو درس دوح كما قرن هذا وحيمان الساعة داو استلبا إيمان استلحق الكبار دبعت كذا عيسى مركب قف كون له هذا اللاين وقارة السقة يحد السقة وقارة ونرشي سيسرتي سيو إلى هاي سيد سبحانه وتعالى وأبو ري إنها توح قارة أو كو قارة أبي شخصيا يا دبر واحد شراء مالي for example لكن مركي جورسدان تعال إنا نينكي إنا كل يبان خويه ده وحوس مي أباي وحوس مي كاو ولا كوس مي كاو وحوس مي وحوس ليش محاو حصل الله سمعني عذو ريركي نبيح قبل سوق أبو لكن ريركي الكرامة ده واحد كتير تمر كنينك ودم ودك هم رسال ريركي نعم تسيب باهي ديسة واحد عذو ريركي نو قبل سوق أبو لكن كم قصبنا نين كم بني آدم عذو كجورسدي إنه ما أنت هو يده عم بأبا وحقته ما فهم إيش؟ وين يعني حد أمالي واحد شرطة؟ سأني بري وكرهسن فهم الكاجي for example أكله والله وريك ورساسة وبني آدم ويا إنسان وبني آدم نعم بطل قاعدنا ما تدو حقوق في بري حقوق مقامي صحيح وبني آدم وارن كهو لكسن وتجرس إنسان كواطين مركب واحد في عالم بني آدم وارن تعيد بعيد هرت هذا حاول هذا البعض شيء قطعي طب من سنين بقى إن بني آدم كإله سبحانه وتعالى كأبو عيد بقى الطين كلمة عجيبة الشيء تعطين إن كان أنا لاحظ لي يا حوج وين انطلع نوع والبو سوى البو حوج وحن كابورني عيد الطين بركورت بني آدم كورت الشخصية دو يهي يسدو إلى سبحانه وتعالى وأور يسوا الدون كأويمي خورت الشخصية وينو آمن سنة ذا وفهم ما الدون كان مركل إيمان يو أم إلى سبحانه وتعالى بني آدم كأبورة يو كأبورة حب كأبورة هو مكان كده كأبورة سجال برود بيسو وضع ويدا شوي كرسة لكن صدق كل شيء يصدق كل قاية أنا واسكمل كما ولدتك أمك صدق أقول من صدق بنو هي سبع عنك مركا الحد الحدود ما خصنا قلنا حدودي واحد رنينك سومالي إحاسكي فاميلي يعني أنا كرامت أن كرامت أن هو يدي يا أباي أنا قبوا إن أود لي أنك أنا ما أعرفه dadka masaakiinta ee fuqaraaga ee waxba haysan barta jannada u badan ba marka faqir iyo qani ilaahay uu abuuray isu cajabiyaan wax la isku calaamaha fuqar wax la isku jiclaado ma aha qani
لأن مال الدنيا ووسخ العقد وده ما طول بره. أنا ما شايفين مر أنا ما شايفين مر لا بتشير وحاس كده يكرر لكن ضد واحد يردو مر for example وكله وحياة له constant كده البني ما ريك وحاسني كاوسني كاوسني كاوسني. ريكين كرامة بليين كرامة ضد هدلين حد وأنا دوسة ميسا سيريكين respect أيوة هلا قيمة هذي. إسمع في تركيز أنت إلا جوين وحد سمايا سيريكين قيمة أو هلا. ما شاء الله صح. إيه ما كان وحفي عن وحيال أدو كورن بس كسيداس عن وحول بليمت يلين لا سمايا بس بكتبك حقيقة صادقة وحيال إلا سوى لاقة صح كإمادة بس رسبكت إلا سحترام وايا وضدك هذا لحن أي كسب بحي حنف له وأديك قلبي جاء وحيالي كرا أما قف في كقولك هو قلب يجلس وحيالي كرا ما كان قف كبني آدم كوا إنه فكرة ما كان وقول الرئيسة إنه لش يسحتها فاملي سكرت وحلا ده هالشلا نروش هذا وين بقصة حيالها أديك كوا خاص كأه فاهمل كيني كتيرة مش أي قف أنت لا تكتب الغرفة يصير ترسى سانو سوق عنك سانو صها وب حد كذا قد كبح الموت حد كون قها صح حد كذا قد كبح أقول قف كذا ليش يكيسني يصير يقف كلا قف كان أدلها اللي يصير يقف كلا أقول أنا كمان أرن يعني عدوى بعد آميني ماي عدوى بعد آميني كرت عدت تعشى ود آميني كرت لكن أقول ضد كان إني يجين ضد هبى معلوم إنك سانس حتى أدلها كمالين حبيان ضد كي وركا بس وساري قف عن كل دلن عن هو يدي أباه كل دلن مو يعني أو كوك دير كت كنا حسيت كله بقية مو يعني قف كلينا ند آميني كنا وقت قالوا تجوا وقت أضج وأد أركس أعمالي ضدكم مركا واحدة عانوا بقف كلو وركز وما يقرن سيد بلايو واتي وحاي وحاي وحاسبري بس كل عين وحاس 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 كله وحاس له حوية قف كوين سوق هذا اللي متحت نلش هذا دمرك دمرك كريها لقبوا حاسسها واحد شاء الله الله فامل سكرت كوزا إن أنا عدوى بلو ذاكن هذه عدوى ذا بس أمبو ولا شيء أمبو فامل كيد أمبو هو يديد أما قف كوكا أما قف أما كوكا صونتا هاي ها كوكا القاواتا تانكي فرماج أما قف كوكا صونتا هاي أو سيم مركا أشي أكتر دباتي دي حليل هي ما هنا نكو دغيستو ما هنا نكو دغيستو أو كوكو شاكيو كاشاكيو وحسو قلي أنا ممكن موقتي ما يعني مك واحد شرتح واحد قفك ما كدوش شيء يسح تاوح ما أنا قف البس كش يا جو حمال عصام يقول نعكس عصام يقول نعكس عصام مرة واحد عصام مرة ورقف كان دوش شيء يسح هو إيز يو يه محو يه قف كني محو كوجس أكرني يا محو كوج قبرني يا محو كه بدري يا محاونا أكسنا التي بال يعني هذا الكون أكسنا وصل دقد مك تقف بروك حتى هذا الفيعن كوجس أكرني وعجيب لكن كون كده جاي سنة يا هبين دمرة تليفون هذا عالم كله ما قرأ يا شيء كان كده جاي it's not good تنو أمانة وليبا أمانة تنو طوب بدن ويا وحمانتا كده ح أشيء تدبري وحد كلا يك وحد كيا بس هنا ضد كلا كم قشين بس إنك مركا وحد تصحوي إن سواني جي شيء سواني جي هراو شيء كود نبى فرتاعي فرتاع بل قلت شيء فرتو سو تاع هذا هو هبين مدو جوري مدو عرفت كده على فرتو تاع فرتاع بل قلت شيء الله يمكن قصص ورد وحنا بشر كذا يقانا مركا وحويان حدود الحدود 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 ولا ريال أصحاب تدقات بدين شعلي وحلي غفر بخف وحبل يعني بنادم كل حلقة بحلاف يعني قالوا لنا أعمال الأكيسي قالوا لنا الأكيسي نعم وحوة تندين واحدة إنكريس ديو ما أنت تشار ملكية طليانة جيو سويدن وهو ذا كريستن محام حي اسكو ذا فرو واين بابدو ذنا أروا واين حقنا على قلي حقنا على قبح يعني عندهم حدود they have line red line بينها هنا هور مركو قاري كان وحيابه وحجر red line اقتصاد كبلارنا يا اقتصاد كبلارنا يا لكن هذا لكن هذا thank you criminal كله بوجان كرا دكتي عنو مش قيسين توري وصاب حيسا thank you so that's it ما كان قف يقول هذا red line يقول هذا يعني line قفل بمش وكسوت شذي وح قبطات دقس بدسيس قف كات وح والبوس تد وح اجراء الدون كبا إلى هس سبحانه وتعالى وأبو راي أو فكرة لهين أو يكوف تود كوف فكرين أما إسكو كرسونين أما وح بقى أنا أوجينو مركو قف كوحوش يا قف فكرة دي سحتا حضاقة لندارة هاد قف كاسين تو فكرة دي قف كلاق عطينا فكرة دي أذا كاسو بحذو أذا هاد أي دقة أذا هاد ماي بتوني تجا أذا هاد تخصص كاجا قف كلاق حضي قف كلا مركو حضو استجي وح حضي لقي عبا إمكانيات وح يكون كده وح ترى إنه هيو لكن هو هاي الخبرة دي وقوة لا وح وقط طلع قال يقف كده كحضه وكوفة شل ماشي خارج كده قالوا عدا محيطه حني حاسد ومرة ماشي إسكو ضيا إنه حتى قف كده نعفبه لكن محيكو صانو قرن إسا إسمه بيستقي أما يعني سعني
usqaniinay way fikradna aad adigu adiga ka tim aniga iga tim amaalahan for example maanta barnaamij baan soo deenaya barnaamij baan wadaa hadii 20 qof oo kale barnaamijka isku daayaan is not gonna be successful ma noqono wax naajix ah leena adiga fikradna is not your idea wamaha adiga mid ka tim ama fikrad adiga kugu maqnayd waa mid aniga iga soo guuxday in dadku ma wada noqon karaan maanta lows baad dalka lows baa yaa lows ka dalka maanta maybe adigu you don't like that lows ka anigu cunay ma jecelid wax kaad jeceshay laakiin waxa jeceshay waxa anigu aan jeclaan jeclaatay oo fikradii ay idiga qaaday marka waxay noqonaysaa bini aadamku marku meel kasta ama u shaqo tagayo ama qof isbaranayo waa xuduud way soo galeysaa shaqadu moqti al xuduud laazim yikun indak amal you have to have limit you have to have line line wayna line qofku u dhigtaa ma hayna qofki ku butaacid wax walba uga sheekaysid adduunkana maanta joogna maaha sidii hore waxa tadakhulka amaani yani for example oo kale amaani tadakhulka waxa dhici kartaa waxa arki kartaa for example inan yani odaygeed iskala nool haddana dee odaygeed wax ka tabanaysa ay u tagiso waalidkeedii kaasaa jira kaasaa jira waxaasaa jira waxaasaa jira waalidkeedu xabanaysa waalidkii ha waalidkii ma garanaysa ilmihii iyadii may qaadan go'aan inay ninkan ka tagto ama ninkan inay la joogto laakiin markaad aabaha hooyada amba waalidka uga sheekaysid ilmo walba horta hooyo walba ilmaheeda way jeceshahay waxay doonaysaa haato faafin oo kale waa mowduuca ninkaanu saas ugu sameeyay marka ugu horeysa aad u masla fadhiisatay warwar ninka saas ugu noqday ha go'aanka talo sidan qaadan karaa ninka ma la socon karaa mise ma ninka ma la sii joogi karaa oo nin dee lala sii joogi karo faa'iido leeyahay ma yahay ninkaaga go'aanka qaata ninkaaga nin la sii joogi kartid maaha adigoo go'aankaagii oo kala tag ay tahay laakiin adigoo ninkii la sii jooga warkiisan waad xad yeelata ha xadku waa cajiib moogta dadba waxay ku oranayaan maanta laba qofa isbaranay for example ama shuraakay wada noqonayaan meel bay wada noqonayaan dad ka wada shaqeeyaan waa la isdhex galaya inaku soomaaliya iskuna maasha allah calayna cala tuul ba qofka markas qalbigana aad u fiican laakiin waxaa jira dad kasii fiican qalbigan wanaagsan ku sheega soomaali wada fiican soomaali laakiin dadba waxaa jira qalbigooda adigu fiicnaashaad u qaadanaya si duqoniima laakiin aad ka maskax weynta aad ka caqli badan aad ka aqoon badan laakiin they think inaad adigu tahay qof fuula ama qof ay sida baashan iyo yooda maartay lagu ciyaaro dhulka lagu tirasaa loo qabtay gacanta ku qaban kartay markaas aad ugaad control ugu haysid they think in you control ku hayaan laakiin they are not laakiin adigu waa dulqaad badan tahay dulqaadkaagi ba aad u badan marka dulqaadkaagi bato haddana waxa jirta waxyaalada karaamo qofka hadduu laakiin gaadha limitka karaamada bini aadamku wuxuu ku nool waa karaamo haddii wajigaa maanta aniga laga xagto dee habeen dambaalka masoo fadhiisan wajigaa xagitaan kaliya xagtay qofkii xagtay inaan kasoo aargoosan doonaya qasab marka karaamadu wax weyn bay ciyaartaa marka xadkiyo xuduud wax weeyaan inaad qofka aad u shaqaysid ama la shaqaysid ama aad wax wada wadaagtaan aanad u noqon qof noloshiisa oo dhan uu gacanta ku hayo wax walba kaa qabto adigoo dhan ku maamuli karo ku gumaysan karo ku gunaadi karo adigoo sax xitaa ku qalindaari karo waxaad soo baratay oran kale maaha sax maaha qalad anaa ku maamulaysaa ujee no taas marka way dhaaftay xadkeedii marka bini aadamku waxa marka qofka muxuu ku fakaraya waa qofka isagu marka aamalay marka waxaas ay dhacdo for example oo kale eeg for example ninkii weli waa nan looshahay ninkii weli way ka hadlaysaa maya xitaa sheekadu maahaba kaltuuna maaha ninku xitaa sheekadu okay for example baadkaas okay mathalan haya tusaale ninku laftarkiisa gabadha uu la nool yahay weli go'aan may qaadan laakiin waxay bilaabeen inay hadlaan oo sheekadoodii soo saaraan oo kale dhahaan haddana weli way wada joogaan tomorrow markay dadka maqlaan oo kale way cadhoonayaan taasi xuduudkoogii iyagaa jabiyay dadkaasoo kale xuduud waa inay yeeshaa xita qofka la tacaamulaysid artiyaasha waa inay xad ku yeeshaan adeeradaha waa inay xad ku yeeshaan xataa caruurtaad dhashay waa inay xad yeeshaan xataa caruurtaad dhashay waa inay ogaadaan noloshaada aamalay haddaanay xad jirin disrespect baa imanaya anu tan aaminsanahay ixtiraam baa imanaya waybadhacdaa dad baana ogeynba way dhacdaa waa qof gaabsaday oo aamusay oo isagu kaga baxay bacaynka aamusnaan iyo qofkii wixii sameeyey oo isagu is ogeynba ay kaba tahayba jaahilnimo ama ay ka tahay isla weyni ama una ogeynba waxaan boo dadba da adduunkan la iska keena anigi hore usheego dadbaba adduunkan iska dad baa jira noolayaasha yani dadka waxa la yidhi xoolaha caqli ma laha
لكن واحد أمس ده ضرر عقلين بقى بتشيلون يقول احترى وايو حالا ببل لما بعذاب دوا تندي العنا ين عنا ين هلب كيس عنا ين وضيقوا بسنك الواقع بني دين يكو العذاب ينبع لكن ده بقى يكون الصاب بشدة يقول احترى أو بلا حساب لا حدوده سبحان الله مركز ذلك أسباح وين المقفل وذلك قلت المام المقفلون ذلك المقفلين تا الغافلون عن أنفسهم وعن الناس والله شيء واحد بقران كس... لا سبحانه وتعالى كسوره جاي واحد بنا حديث بقصد يقول كسرته مركز واحد حد كاجة قف مركز الرد لاين كدافو خلاص يعني تحدى حدود كون قفل بالهذا الليمت مركز الرد لاين كدافو وطلق له هذا مركز ذلك أسباح ها هذا ما أنت أنا وحال حي نحاول ونخلص ولا الباطئين بدهم بنو ذا الشقين المددرة بدان تنسبرن إلا يومنا هذا حد بدي لا سمعها yes. لكن هذا تقول بتعدد أو إيشي كيسد أو ترى يقول دعدي كان يقول عن أن الساس اللي كله قصته لحد كي حدودك وان كبح الموقت أنا الله إن كي وان كبح خلاص أضرحت من حد وحدودي مركا خلاص قيمة أن كله ما شفت أدنى قيمة أدي اللي ذي ما شفته ويا حد كي وان كبح خوف مركو يسوق كرامة إسك قاضي إلى هاي سبحانه وتعالى سيء وحد كي سيء حدودي إسك بحتى شخصية دي سيصو ويسبه دلو خوف كسوا وقف خلاصة ما لو يعني هي لازم هاف نوع إن يعني قيمه لا يمشرتو فولم كيس ورعية خلاص داون بنغني داون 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 إلى هذا ذكر حسي كرامه كرامه سي عقلك ابن آدم كي عقلك حيوان كإله سبحانه وتعالى لما ذوق كل دو حيوان كوا حيوان أذوق أنا وحقوق روح بدن إن الذهات تقف الاحترام أو ماشي لقى قرني احترام كذا الاحترام قمة الحياة وقمة الحياة الاحترام أوف كذا الاحترام به اللي بقى والله حكمان والله ها لكن واحد دونا يا بلا احترام برهانا يا كي شاكرني يا كي كان عندك صوب حمير بك والله شغلنا ولا دولينا يا يو كان بي لايك ذس وين اضلها تا كرامه يا حد يا حدود هلكاسا كاب احنا حد حدودك كور ان ميم كنا تام قلت لك انت مسقف كان سي انه قال ان ميم ولا سو هذا دون هذا سو هذا لهم ميم كها يغا وتين كرتا انا هو ميم كو حن كورن كرا وا وحيا وحن كورن الى سبحانه وتعالى قران كيس كو شيغي وتر ويل لكل همزه لمزه ويل لكل همزة لمزة النميم ويل لمزة النميم ودارت ويل الذين ها الله أكبر عليه الصلاة والسلام لا يدخل الجنة نمام ضدك وحش كدرة كوحش كدرة ضدك ورك وخلق هذا والله ما قال ضد بارها دب أوجين نحاول ضدك أوبل بلار ضد باب أوجين باء ما باء أوجبة والله أو بالله أو طلا وحنا نلاقي كو أركضين كشيك دورت أنا وحنا قف فري وحنا وان بلعرنا هما وحنا كوب بلعرنا دتكو وان دقيستا وان الله شقيا وان محي توي عاوية انت بنا هذا معاون كرو وحاسنا إذا ما ها إن سو صاري وحاس ما لقي قد بحاس وحويا صبر ك الدون كبنا هذا كوا صبار ك قف يعني صبر كيس على جام وقتي نمام كلمة النمام أمن نميم قف كوا حكود دقيست دكتا إما كانوا مقهى كسان فديا إن فيسبوك لايف من كتير نوع وضع شيء كيسان نوع ويجلق قط ميان خوف هلك كشيء كين كلا أو ما تليفون كم مشغولة عندك تدسين كلا how many people I am I'm only one person I have only one heart قلب قران لي عقل قران لي مسكح قران لي لكن ما نقول كلنا عدينا كل شيء كيسو وحاق قران هلك صور نوع وضع آخرية هالمرة I can't do that ما سمعين كلا ده ما بس سمعين كلا because we are human قف بلا آدم أنا مكت مركا النميم شيء كده النميم كان ودنا وضع شيء كده ورا الله يعزك مركا رسولكين عليه الصلاة والسلام رسولكين عليه الصلاة والسلام صلوا على النبي النبي صلي قفك نمامك جنة شغفهم له ورسولك عليه الصلاة والسلام مر على قبر وهم مرين قبرين لبا حبال بو أقمري وهو أركي لبضو بين العذاب الله أكبر كي قهري فكان لا يستر من البون هذا ذا اسكمو ميري وكم كاد لها أما الآخر فكان يمشي بالنميمة الله أكبر الله أكبر الكور لبضع قبول لبضع من الكبائر وأنا ضدك نميمين تنو ضدك إلهي سبحانه وتعالى قبل يسوع أدم الله أكبر وأنا ضدك إلهي كحرم جنة النميم أنا يتصل أور الله ضدك كلام وانو بنينا يا ولا لضي إذا ما دخل واتصل فيني تاني الله يخليك أوكي إن شاء الله حبيبتي بعد عمر الله يخليك تسلم يا حبيبتي مشكورة كثير ما الله يعطيك العافية الله يحييك مع السلامة هرتها بي وعن آد بدين سلام يا أصحابتي إذا وصوا هذا لكالتان تلفونك وكبح ذي حاو قفك الدنيا إذا كان نسوق يا ولي سعودي وعاود نباتي ذي يشيك تاني خدك وانا وبح يسوا هذا الشيء إن شاء الله وتعالى حتى بقى النميم يا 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 لب يا حد كواحد أصو هذا القاضي قصوين فربضنا وأنا قال يسوع بن دقي بن ربع أن بلشده إذا أنت على هاي إن أنا أقول بيو
qofka dadka u dhageysta ama hadalka dadka bedela haduu isu haysto inuu ku galeeyo qabrigiisa umurayo ama lagu sinay darajaad. Halo, assalamu alaykum. وعليكم السلام ورحمة الله تعالى وبركاته. أمل ولا هذه الدعوة يا شباب السلام يا ولال. أهد بنكو سلام يا ولال. كي خير الله كسيه مقع عالك تجوكت خير الله كسيه ولال يورو بيجوغا قرها جرماني جرماني مقع عانا ولالو ولالو مقع يحر لها حمسة لها مقع حسن حمزة الله ما شاء الله حمزة عاشت الأسامي يا حمزة. أهد بنكو سلوين يا ولالو برامج كواد لسوعت إن شاء الله وتعالى وحن كاد لني أن ميمة يا حدودها يا بعد قلقة يبقى هذا إن شاء الله تعالى. أول الله برامجها وين ده وده عاون بنشان سوينا لك عاون سوينا وحمينا ما وش كذب وش كذب بيم هذا صار له هذا صفر قوة فري بدون نقول تلفون قط صعب كيو ميرو بقى إن شاء الله تعالى لكن العكس واحد نقول طلع قري إذا نحد يشيل موقت قل هذا نقول قط صعب وفري معنا ولا مش معنا بحين معنا فر بدن يقول مكرني موقت ونضوا خيا موقت مركب ذكر صار قول العكس أذ بنو سلامة وقوم هاد علني ولي برا أذوا كلا يقار كلا بمن سؤال واحد حمزة ولا على خير الله كسيه. ولا لا أحد ما بس تعمل لو برنامج صاروا في كوالا متحنا وأنت ولا الله أجساكم الله خير ولا دك بحبنا وساعد على حد لا يكاد يصمري ولا الله دك نسوي فكر بس بعقل ما حب وأماني يكو وعيرك وأركسه. وأركسه نعم. صح. يا. وارمتها ولا وارمتها تسوال تاول السكوجي هاي بقفل بنو دك وده السنين هذا واحد شيء جيس دك بعد بسنة أو قرط بوقا ظن يضط كوارا ما تشعلن دقيستان وهكذا وليل ونهار ما يقولون هبيني مال نعم السلام عليكم ودا ولا شيء اسم الله عليا فيسبوك الضوضو باي بقرة مركا ولا نحوي برنامج صحر وين عتك تبقى طوال لوارهم أنا مفي أنا قف خدمة شيء ديني أنا مفي أنا الإنسان كيس أنا مفي أنا مركا والله يرمعك وحيانا آدي آد سومالي دو حد من عشمي سيكي ستي والله اسكو دير كلام دو دام انا ان بي الله وضا فرديو ان كي يراي كي وينالا انت بوانا ومبرتي مركا بحنا حد الهي دو كاكا ميو بينا قفكي سلاة دي متكانيا احنا مبقرن اي سلاة داني احما كاري بيسي وحي وينا قل بفريسة مركا وينا استعدو سلاة دا تكلو انو انا حاقي مسلا سحسن يا بوا استعدو وارو احنا مبقرن اي صلاة دان هرتا إلهي سبحانه وتعالى صلاة وفرض على كل مسلم عاقل بالغ قفل بعقل لو كواتب تدبا لكن أهيستا إياك يو كجرا حاران تهندرا كاغا هرينة ما كحي كل ساعة بساعة قف قدو إلهي أقاون إلهي أقا مركا واحد نمبا وحي يقول بري أما هو طلعك ما كوسع طوال هذا هرتا أرنتا دمية خير الله كسيه مركا النميم كم حضوا لك تقف كدتك دتك اسكت درا أما دتك دتك أودا جيستي هذا الكلام قرا إقدارون تاجن شقدي سوقتين وقدارون تاجن هذا الحمد جيسو أنت مال محس مالسا نميمك أما ضدك هذا كأو قاضي العقل قصي وشقة الله قدي قبل شقة عادي ومرتب وقاضي يبي يعني سلري لقيت سلري إنه ضدك أوده ليستو وشقة دي يصير نقطة بالشباب إنه العقل طاقة تو سلري جا لكنه هذا تشاسوس إنه نوع من الشقة وشقة النار تنا وشقة النار إحنا وشقة كنا ذا وإحنا وشقة النار تا ولكن ضدك بقول عادي إنه كشقة وشقة دي يصير نقطة بهيس جوب شغل كلام الله هذا السلري جيزا سوق قاضنا يا لكن هذا النميم إفكنا إفكم بفكر لكن آخرك مو فكر يا دي لكن لو ضم باي لو بدنا إن شاء الله والله يا خولا بعد بعد والله لا والله لك كوني كتكون خير بارك على سؤال والله آد بنكو سلام يا حمص ولا الله ناجن كي وناجن ولا الله وداو كتاب برنامج آد ونور تتوي هاي جزاك الله خير thank you والله حمص وما سنت ولا الله الله يعزك والله الله يشرفك إلهك يشرفك والله شكرا والله معنا واد ما أسمت والله جزاك الله ألف خير والله هابي جود نايت والله هابي وعن ونكسن مع ألف سلام جزاك الله خير والله أدب نقوم هاد علنا والله كي حمسة وشرم كي جلس هاد لعي إلهي خيرك وسي والله أذكر الله هبضي أنت ونكسن إله سبحانه وتعالى هبضي كل أفك النميم كي مفعل في آخر بقى رسولك واد أركتين حديث كاكو سوء الرأي لبا قبر إسوه سوء أقمر لبا دا لوو عذابيو كاكا داد إسكام مايلين داد واحد جتاب مالمرك قاركود بردي آد سنك بالرأي كنا سبحان الله
من رباني بكل رشي ما ضرنا سامس ساعة وصاعوا رشي من كذا وشرته نكون مسلمين ونذكر هذا ناس كمل لكن هذا ناس كمل يدي بشرة يعني هبلها جورسيرة قعدان كاي مسلمين أو ده يمكن ده وحابنا قال يا مسلمين وكلام ده قوى لك لأن دافت بدنيها تعالها أوجادين مرك النميم يعني النميم بوقف وروحن أدونك ناقل الكلام ناقل الكلام يعني الصقوح وتشعل يهون ضد كاس تشعل أيوة تشوقة فرحة قوة النال إنه كلك حي وهذا لو كلك قاب إنه النميمة وشقد يسي مرك عذابنا ولو بدنيه كنا ولو بدنيه وفريقهم في الجنة وفريقهم في النار مرك قفك الناقل الكلام هذا لك قاضية وفي إله سبحانه وتعالى وأبور أما إسو كائن كأو كلا صباح إفك أنت وحبرنا النميم ودتك دقيستو هذا لك دتك أو كلا تبيه كان يدي كان يدي كان كبولي كان يدي كان مغلي كان مغلي وحن ذكر صنيع بشدة أنا كحران إن شاء الله وتعالى واللي جاه هذا الغوش يقول هذا وحبال لي يدي قف وحبال لي لما دقيستو ككوجو يري هذا وحبو كوجو يري قف وحبو كسر قاضي هذا وحبو كوجو كياني وحبو هذا الكي كود درصدي وحبو يسكوب ماشى خلاص قف قف كوجو هذا وحبو كوجو يري خليه ولا كده ما أنا وحبو يقولي ما مشكلة خليه هسكن ولا هذا إيش حياتك إيش حياتك كنا ولا نرش هذا إنك كي كوجو مرة تخصو بحاس لكن وان مقرى أنا أنت بدك قبلها إلى نضد إلى صوهر لأن كتوتي أرنت سجل تقول أمالي والله بالله وحبان مقرى هذا وانا مقرى وحاس I don't want to hear that. Somalia. Hello, assalamu alaikum. Hello. Alaikum assalam wa rahmatullahi ta'ala wa barakatuh. Adbun kusiri wana wa lalke wa lalo from Somalia. Maga'a khaira la kusiri. La'agru wa tkwad lisa wa lalai. Mahadu adbun kusiri wana wa lalo. Siwa naksana wa kuruhu adbun kusiri wa lalo. Chukta wala Somalia from where? Garhan alke? أد بنكوسو دويني ولا لا بوساسو بطلان أد بنا صحابتي دو سلامي مركز جوغان أد بنكوكو مهدعني ولا عقتا يسوقو دو ولا لا إلهي وحبطنا أدنا قصي إن شاء الله بإذن الكريم ولا لا مهد مهد بوساس أوكي ولا لا محادي قلقا يبقى مهد وحنو كهد لنعاوى النميم كوفك النميم كهدتك هذا الكوكا لقاضة يحدك يحدود دو ولا لا العقل ما تقوى بس يوم كدريمي ولا عليه. هذا ناقص نعم يا ولا لا. عطك هذا عادي قف ولا لا بليز. ما هذا عطك بيج عطك بيجف ولا لا. حبدا سفي عنكم مغلا وحيل ذنب حقنا ونوج ولا لا عطك كوري وقعد خير الله كسي وان كلا صاحب بدو بينك لورينا إن شاء الله. نعم صح محاتري محاتري أمال أنا ما أنا أدا رجل ناي رجل أدا ناي دمر كحبوا راح منو كبرين وعو حنت دمر كأوبا لكن ما أحد دمر وري مكرج بقى نيو دافي بانكوري تاس بري بهد بري بهد بلا هذا بري بهد صح
يعني يرب قفك أو بالجارد على في مغرانتا طبعاً كجارد على شو يعني قفك مغرانتا ميتي في مغرانتا أو صنغرانتا أو وكبر الكلام وعن وش فيك الدقات كلامات اللي شو دقات كلامات عن قام لكن قفك ميتي كمان يا مغرانتا معانا اللي معانا شو بيكمل وغيرك لو تصاروا تصاروا تعبوا صح نعم لما تروح ترى شو واحد بلام بعرقي واحد بلام بعرقي ما شو عن شيء قام حال ما شاء الله تبارك الله وكل شيء أنا الدين توالى العربنا وكل شيء أنت أصلا كله كذا عربنا بركة الحمد لله رب العالمين تسواتي أبي وهذول ما هاد علية إن شاء الله هيا ما شاء الله تبارك الله جزاك الله خير وما خصنت ولا على أنا مدران كأوران تاني كأون جين واحد واحد أنا وجهي وكل معاني مش عارف مش عارف جوا بركو يمكن يصير بنات الناس على كام وش عيلة قوام وش مدرسات وحواجه يعني تعرفين أنا أكون برادو كيت مدران شو هذا نمر عقاشي الله يهديهم والله يهديهم الله يهديهم الدون كان واحد اللي واقف في حلاش يقف وانا قاعدين ويقف نافتي بركة الله سبحانه وتعالى يهدي من يشاء ويظل من يشاء ما قرته بركة قف حتى واحد ترى قف عادة يتهيب ترى قف عادة يتهيب يعني واحد قلت عادة بقوه يعني حمام بكاه هين بقى وقلبي يوسف كلين يهيبه لقيا بنا تم سود ده سود تم يسيد ده ما شاء الله وده يعني ما البصاص صارت لكن كت عادة ديس أنا كاهن بعمل كيسة مركا حد كا حدود ده أنمي من كهاد لنرقى كا كا مركا عن كده جدا ولا على خير الله كسي الله عقب ضم بتقوى هذا الإساء آدي برامش أنا وح نيك وحرلها طبش كان وح وبرامش هو يعني ما في طب ما في كات كذا وقف كانوا عارفين كانوا حوش يكرم نعم صح وارمتها صح نعم وارمتها وارمتها صح ما شاء الله وارم ها حنت وارم ضدك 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 النميم كان نميم كان نميم كان محاط قلت الله يدور على النميم كان نميم أدو وضن كيف تشوك تا صح نعم وار ما وانا كل هذا يلا قسمه يا صح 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 ولا لا الله يعزك مهدي ولا لا والله والله عقب ضم بدي سوق وده مال في عن لا كاسيا لعبت عطنا إن شاء الله دي ولا هذا شعاع ولا لا وارن صح صح ما شاء الله إذا انتهى وارن ها والله والله ودقو حرمت إلهي أكو بركة ولا علو إلهي أكو بركة ما هدي وآد بدون ما صنت بقول مرهر نودي لا صار هذا شو ولا علو وحنا نكون بلن قاضي إن شاء الله وتعالى تليفون كنا واتساب وصمين دول ما كان صار نقضي إن شاء الله وتعالى يسوي دعية سفر بنجلي يعني إن شاء الله ولا علي وأنا ما صنت بقولكم بقول ولا علو جزاك الله خير ولا علو الله يحفظك الله يحفظك ولا الله يحفظك في الدنيا جزاك الله خير ولا علو مع ألف سلامة تصبح على خير ولا الهبي معنون ونأكسن آد بدون ما صنت ولا علي aad banuug mahad cilnay walaalkay mahad markasta wiil soo hadla mahad waa dadka taxanaha barnaamijkayga ilaahay waxaan ka baryaa mahad inuu ilaahay subxaanahu wa ta'ala lacagta uu soo qoray caawi ilaahay subxaanahu wa ta'ala markuu indhaha kala qaaday bari akoonkiisa buuxa helay insha Allah ta'ala malaayiin malaayiin dollar ka buuxo uu helay insha Allah ta'ala horta waxaan ku jirnaa bil khayr qabta waxa soo socda eid iyo banaas socda eid al-adha mubarak halo salaam aleikum walaalo halo Hello. Aad baan ku salaamay walaashi magaca. Aleikum
أمان أمال كيسي أباي ما عندي إفاحة بداغة آد بانكوفي عنا ولا شي قروحي مقعال كاتشوكتا ولا على سويدن باتشوكتا كان سيدة لن أولا إذا أفرح سماي واحد بضان والكرادين أي مؤكتين ما شاء الله ملايكتا كرادستو ساكو كرادستو آد بضان باسد مقعال على معاني ممتاز الله وانت ممتاز يا بنتي لا سوى هذا الشيء ممتاز اسكور ولا علو في عنت ولا علو خير الله كسيه لا انا على ذاتي الحمد لله ولا نحمد الله ونشكره ولا الحمد لله رب العالمين نفتي بنت هاي وإله سبحانه وتعالى ينقلي واختي لقى قادم ولو يقول ترى الحمد لله رب العالمين لا شكرتم لا زيدنكم الحمد لله امين ولا دمانتم بودر جميع المسلمين ان شاء الله باذن الكريم ولا علو صح ممتاز عاوم حد قال قيب قاضنا وحن كاد لي نعاون نميم كقف كدتك هذا الكوكلا قاضة دتك اللي جيسته هذا الكوكلا بدله يحد كي حدود دول على ممتاز يا ممتاز هلا قد كوكوس هذا ممتاز عن كاحر هذا بس لعبت كوكو بدن ممتاز ها ما أنت مي مغلشي سفي عم بقعد نكون مغلش بكرة ضيارة بحدا ما حد قال قلب قادر ممتاز واحد وكاد لنا عاو النميم كقف كذتك هذا كأوك على قادر ذتك أودا جيست ذت شقدي سو نقطين ومحيون دا جيست وحنا أوك على قادر ذتك ذتك الروفيانة وكا كلمة الروفيان مية كلمة عاو الرادي أنا الكويلة والله عاو كلمة إلا سيد أنت أنا برامج كسوق لما هذا اللي رفيان إذا كنا يسوق له هذا الرفيان أعوذ بالله أعوذ بالله صار ما لقى صاير كله أتذا أنا إذا أتذا رفيان ما خلاص أنا برت رفيان رفيان أعوذ بالله الله ما قاعد حتى معنى هذا كوح ما صار ما رفيان نميم هي رفيان رفيان واقف كذا كورس كلا قادم وكا رفيان بره هذين يا عاودن ورني يوم حوسي وقروا هذين كرتون ويقدر انت وعارمت وكذا لطب انت حتى ذا انا صوت المؤكتئس المكي خضر لي خاصة معي الله يعزك واد ما عصمت والله رفيان وطعاو كلمة دوا رفباكا نميم نميم ورفيان الله يعزك صومالي يكون معي انت بالرفيان انا قرعا ورن انت ورن صومالي صوم عربي مكوان نميم تدبار احتى فهمي بالنميم وقت وقرت رفيان كور يا مكي اللغرة والإنسانة وكا أوكي كور هذا ممتاز رفيانك قفك رفيان كاش قديس نقطي إلى هاي سبحان قفك لأن أنت نوري عقلي حيوانك إلى سبحانه وتعالى عقلي سكدوي إيش قديس نقطي أما إيش قديس نقطي رفيان إيش قياسك صدو أرك رفيانك آه والله قفك صلاة علينا هاي إلى يسوانوني ما فانتي سفيان قف بالآدم إيه اه حمان جعل مجلس 30 دتك سنه كان ايه ها رفيانا ويسكب بهي ما فهمت الله اكبر طول ما عن رفيان ما ظني الهي انه الهي دتك شقه بدن با جرو وناكس ولا قبطو انه الهي سبحانه وتعالى الله يضرب وحا شقه كديغه معايا ما فهمت دواتا شيغا يا عوها شقه يبقى وتهاي بدن با وحتى شقه كديغه معايا شقه وايه ما فهمت الله اكبر واي وحقوق مشغوله ما اركني هذه انا بسم الله الله كان بوحه لكن ما انا وجوجي دائما اتصل الى هذا تعزل يا رواباي سواي أنا ربك وجعل موقتي ما بقى بعد دم حامل بقى يا ولا المعان مقفل حوالا كعملا سقف الدين وقولا الله يعيسك ممتاز أبين بضن نورا ممتاز ما كوا رفيان بات رفيان كاسي رسولك وحكولي رفيان كاسي عذابته ها رسولك وصومري قبر وصومري قفك رفيان كان لقو عذابي يقفك سكوك عشك هذا اسكمالي ولا من نجاس ها وان نجاس مكوا ها اعوذ بالله رفيان مركو علينا الهي ابرينا مركو علينا ددك رفيان ماي او ددك حمانك جعل وشقله كدغتي انه الهي سوانون يا ابرينا الله يعزك كورن ممتاز حدودنا قفك ما كان سبرتان وين اد لهاتا ليميت اما لهاتا ديستن قفك ان اد سو ودسين اما حدود يا لهاتا تان حد كورن فريد با تايرو عدك اغنا كلير يا ما شاء الله ما شاء الله أو سعيد أو فاشنا والتوليف أنا برنامج كحوضة أرسنا عامين الدول فلعبين مقرن كهذه وسوء إلي عامين الدول كحناقة وخضائي ما يسوء نقول نسا عامين الدول وقف وعي الحافة موقت عامين الدول ما هفنا ننتا يعني تتكوى سكحقنا موقت وقف وراشا يا مركا عامين الدول هبين دم بوا يسوء نقول دونتا إن شاء الله سو الدعية ولا إله إلا الله إلهي عافمات كذا إذن الله أسيادير آمين ولا الله وعافمات والله وعافمات قبطة بضم بك عافمات قبطة وحول بها إستا بني آدم كعافمات وإيمانك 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 عافمات كل شيء يا بني آدم كوإيمانك قفك دو إيمانك يسبوحه تضو حضرك يسال لعبتو بوحدو
gurigu u buuxo aruur haysta handar cabanayo qof intaba haysano alxamdulillah rabbil alamin marka waxa la isku dhaafay waa quwwat aliman qofka duu iimaankiisu buuxay alxamdulillah rabbil alamin wax walba haysa waxa doontid noqo waxa ta qof raaxila oo tagaya dunida ka tag dad baan intaaba garanaynba marka idu iimaankeedu 100% uu buuxo waa qofka 24 hours qosleysa ma sha Allah ilaahu ziyadiyo ilaahay inta wax dhahay والله أنا قوي يا بابا نيم محرون كي أدونك أكو تاجر سكرات الموت بكتير أقف قص كم الدمية تكوان دقيس قفنا كم الدمية لك واحد في عنا قفك حيقة وحد قفك واحد ضبك بحياة ضب الوخبة ما غلش الصومال الحكومة ما هذا يعني وش النار با وحنا الوخبة وكنا رينا لكن هدي قف بكيو بكان صعدك يعني قف يعني هذا الكيس بنا ولا كمان ولا لكن قف كنا هذا الكيس وكنا رينا مكودله هذا لسه مسأسيون يجلس هذا لما ودنا آخر كسي أما تلفون كمية حركة أنت دكان بيتلو أنا ما فهم وياي موكته، فرك وش نوع باكو نوع؟ أنا مش كذا وبوصف له ما فهمت، ما بنصير وعيش ده ما بنصير مويش. الله يعزك ممتاز، ما يمكن حكى ضم بيا وحكول ممتاز، وما فهم ولا شيء معن، وما فهم هذا بقلبي. حبيت بوجي حتى وكو صوت السرد. يا. حتى فيسبوك حتى وكو صدر صدر. إنبوكس كي صغر وممتاز وممتاز، أما صغر ترى رفيع كلمة رفيع ما كو قرن عاوش يا كذي ما قاعد دور عاوش يا كذي. Soomaali ma ku raadinay ilaa maanta hooyo Allah hadlo waxay ugu tahay hadaan ku sheego arqan ku sheego baad u soo hel waqtiga waa iga dhaco waxaan hore u soo galo de nimim gaa oo maxaad ku sheegtaa haa way gala qayb qaato xibta ha ka sheekay ha ku riyoon baan haa waa oga xikawdaa yaa leeyahay wallahi been ma dad baa xitaa oo ku qufrinta amaal maxay ka hadlaysaa laakiin markaa caawa sheegto rufiyaan ma sha Allah tabaarak Allah rufiyaan markaa aad oraal la soo buuday wallahi soo buuday dad baa imku soo qoray inta hore aan nimim ku xidhi laakiin waan markay qof markuu macnaaya laakiin sharaxo waxay dad waxa jira markay iskuulka dhiganeen qof waxa jira iskuulka markuu tuma macallinka dhigaysan ma fahmo ama subject markaa lagu soo qoro caawa laga hadlay headline of the subject ana fahmin ba laakiin markuu macallinka sharaxo buu qofkii fahmay Allah wuxuu caawa dhan headline kan ma sometimes waxa jira waxyaabo headline lagu soo qoro qarsoon moogto sarbeeba markaa hadoo markaa wixii la sharaxo qofkii sharaxay uu fahmo markaa caawa rufiyaan wadaga ii soo sheegay af Soomaali ilaahay ku barakee mumtaas sabar macaan waan ku jecelahay lambarkaaga raac waan save gareysanayaa whatsapp keen ka soo garaacayaa wax badan noolo ciid mubaarakna haba ciid weynad ba soo socota waxa ku cashay ilaahay ku dhameeyay kale aw sidoo kale ciid mubaarak ma sha Allah ma ilaahay cadaw geena hanaga aaso imka bishan de intan dambe imka de ciid weynad soo socota cadaw waa waxan dadko dhaxan koodo waa la aase laakiin farxadda ciidna way soo socota haba macaanay ilaahay waxan kaaga baraya farxad adiga iyo family-giga intaad jacashay waxa la dhaalatay insha Allah ta'ala in ilaahay subhanahu wa ta'ala farxad ku noolay ciid mubaarak war muqaddam insha Allah waan جزاك الله خير هبر مع العقد ديني جزاك الله هبر قالي مع السلامه حبيبي ممتاز شكرا حبيبتي اد بنو ما دي عليه ممتاز عد معان ما شاء الله الهي هو بركه عدكي دا يا فصيح نمدي دا يا كرتيدي دا يا قونتي دا رفيان هذا بعاو دا وحي ليدني waa kelmada rufiyaanka rufiyaan rufiyaan qofka rufiyaanka dadka isku dira nimiimka waa nimiimka marka rasuulka kaleey salaatu wasalaam wuxuu leey qofka nimiimka iyo qofka kaadada iska midan labada boo lacdaa waa qabrigu soo mar rasuulka kaleey salaatu marka qofka nimiimka ama rufiyaanka waa horta waa rufiyaanka laftiisa xitaa waa fasaad waa qof fasaad oo mujtamaa iyo dadka ku wada nool iyo dadka isjecel kala kaxeeyo oo kumbiyad dul dhiga yani xanuun ama hadal isu keen yani cadaawo iyo baqdaa dadka ku abuur marka waa ka rufiyaanku anu markaan sii baaray rufiyaanka ama nimiimka waxa bin ogaaday inuu nooc min asal qofka waa qof sarxanba waa qof shaqadiisii ilaahay subxaanahu wa ta'aala intuu shaqaysan lahaa wax fiican oo de ama rasuulku wuxuu calayhi salaam faltaqul khayra aw tasmud wax fiican ku hadal ama iska aams ku shaqeeyo rufiyaan uu noqdo marka isagii baa qofkaasi yahay qof faasida oo sixranba
مركا حتى نوع من السحر بسوق شابل فسادكو مركا إله سبحانه وتعالى هنا قشر ترو حتى سميق إن شاء الله تعالى. هلو السلام عليكم. السلام ورحمة الله وبركاته. عدنول ما شاء الله أدبا كو سلام يا ولا شيء معان سودو ولا المقعة خير لك. ولا شيء معان وقاقة أنا الكيس حاوة ليدها ولا لك. حاو أدبا كو سلام يا حاو from London سمع ولا لو. يا. الله يعزك حبيبتي معان أدبا كو سلام وينعاو حنو كاد لني حاسدك يحكي يا حدود لأنت محاسدك ما رفيانك رفيانك كلمة دي ولا رفيان والنميمكو رفيان لكن عادي هنوى كلمة تليان يا حبيبتي رفيان نقعف صومالية يسمى حيه رفيان ما تلياني با ريا إلهي قال هو تلياني لكن قفقا سيتو حالي كرام دولميلو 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 أما دردرالة سمت الله قدا دردرالة الله دردرالة وينغون كالتوارمتا والله بلا النميم مركا يمكن رفيان كوابا تلياني با تلادنا ها واو هو كلمة تلياني رفيان عندنا لكن رفيانو خوايا رفيانو ما تلياني با رفيانو أنا عاو كلمة دي بابا كفرح وحاسري ممتاز بابا شاكد لما يسا عاو كفرح بس وابا دعين كابا تلياني أنا كابا كسرنا كم من إن بدنا سومون قمن سنين وان كخادن ذكر له دمحينا قال إنكم واحد بين قلب اللي قيسان قبل اللي قيسان كل مدة هذا مركا مركا سومالي قال محيكون وقتها بمعاني قلبي درا درا لي الله والله أنا كم حنا درا درا لي وارنتها وارنتها قلنا عاو كل مدة سويا فكتم حد عاي وادرا درا لي واد درا درا لي قفك ضدك ضدك يصوب درا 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 لي أعوذ بالله قفك هبر درا درا لها أما رفيان كا أما محن ميم كا محاد كلا تلن هاي عادة حل عادة يستي ورسول كنا سبحان وحن كلا تلن وحن كلا تلن لها يدخل الله إنه كتن السلو هاقر يأدون ما في نأدون كان واسم عدهمه يهينو ضدك كعرر وبشرة كدح بحو صح هاي الله كيبا حقا يشوغ ورينا كعررية ورينا كعررية وي آخرنا وابل لأبيها ميش السويسة الله أكبر الله إلهي نموت الله عذاب القبر محي هيتين وابل رسول كابا صومر قبر وصومر رسول كلابا قبر وتدك اللي قوة عذاب أيو مكاسول لبضا قبر محيهين مكاسا اللي قول لبضا قبر وحي كوتر النميم قف كان رفيان كا أما درا درا لها واد درا درا لها نوكاف صومر درا درا لها ورمتها درا درا لها يقف أنا كادود اسكم ميرتلو كادود كأورو جرتي نجاس حسبنا الله ونعم نجاس اللهم نجينا وحيابا اللي قدو عيسا كمتا موقت نجاستو يا رفيان نمضو يا النميمدو يا ضدك اسقدرو مدح اسوقليو ضدك اوكر هذا القاد ضد باوحة جلا هذا الكودة أنا مسوي كل مشي كيسنا يو دائما كقلبي أنا كو آخر الصوح أما تي في كو ضوضة ما هي قلبي أدو كل مقيا أدم كل جيسنا واحد يشيك سنو كتشوا بها هذا الكلام هذا الكلام كله حو لا بعطون وحاد إيش كله كان دقيس إنه كان دقيس إنه كان دقيس إنه كان أعوذ بالله مش هيدا عنده. وين النجوب بدن يجي نور تحت عن سومالي إنه هيدا كاس وين النجوب بدن يجي. وان كرت. دد واحد شراء ما أنت سبحان الله ما أراس بعد سكو أركيسان هما سوى لعتني ما دو وتشي جيسة أفكر تسأل سلاح ليسة صدق ما أنت كادو ضيو قاع والمحاد عي والمحاه بالكدع والمحاه بلا كدع ها وربعي كشيت ساس بالي نايان كوير عود بالله مركز أدقي بابا وحاكو كحر ما يصبح أدقي بابا بشدي وحالات هاد ما يسقط حبها وحان وحش شقينا يا شقدي كلا شقينا سير رفيان كأمد درا درالي بدور كيس عياري نو الدور بكل الدنيا نعم والله قط على قلبي صح وحلا ذا قرح بدني أنا وحان دي لها اتخل إلهي كبغة ذك درا درالها يو رفيان إنتو إلهي كبغة سكدايا صح كورن ان حاول واحد يتمد كان كاد لي عاو اسلح قالك اسلح قالك قفك هذو قفك حدود ويا شمنا كف يعني انت مثلا ادري يمكن حاول وسنقنا ريسبكت بنكو هيا ولا الواد قرن سانو كوما قرن لا يابا لكن غير حد الحدود قرن يا يابا الكيس اي ارميري والله واكو جعلها دار الهي باكو جعلها الله يعزك ولا الله ملائكته كو جعلها حد بنك حد بنك لا حد كان كان لي وحا وين حاول سو قرع لي عاو حاول هذا في عم بيقول هذا الشيء لكن حاول هذا برشا سوق هيا لابن برشا اسكو بكس حاو وانكو قرتي هذا حتى كو اركو ما قف كي صور كي صور دي حتى هذا وضع هي حتى هذا حاو ما هنا الحاو اي شيء كي سي بان جراوند كيدو لا يسو هور دكت فرنت صور دكتان وضع قايبو اما القصب كومبرس اللي كون قضينا وحيد حافظو امان وقادو ادوكو ما ها سلا مركا واحد كذا بني ادم كي الله سبحانه وتعالى ابورتينو سنا يعني حد يا حدود وايو حد يا حدود كما كانوا يالنا ولا لو تعايل كي حتى ولا نمو يكل قاعد كأن سوق ابني بسيء وينانا يبضنا إياه، لكن هالدار إلى قصته أنا أنكو لقصته،
karaamada ilaahay ku siiyay subhanahu wa ta'ala dhacaysa respectiga ilaahay ku siiyay dhacaysa shakhsiyadaadi baa naqsmaysa waxaad noqonaysa qof iska butaacay oo wuxuu doona ku hadla noqday qofku doona bartay isagii iska waramay oo dhan anuu waxa kalmad iska waran baan ka xana qaabay iska waran adoo dhan iska waran why should I talk myself mahajra ha marka hadaan iska waramayaa iyo ceeb qariin ha iska waran qofku iska waran iska maxaa isku dhacaya maxaa kala qor wax isku dhacaya wax iska warama jirto binaadku wax had yeeshaa salaam aleekum wa fiicanta wa kalmada wanaagsan sax yaani kalmadaha yaani kalmada tahiyada ta ku fiican wax ka fiican salaam aleekum la iska war wa soomaali laakiin marka anigu aan si macneeyo kalmada xitaa waxa noqotay adigoo dhan amal kaysay taariikh nololadkaagi soo dhig miiska yaani dhigaya waqfan imika bartay ha uma baahan iska waran wayna ka warama waxaan dhalay waxaan guursaday waxaan la jooga waxaan sameeyay wax I can't do that marka xitaa tafsiirad buu fiican magaf wax ka fiican salaamu alaykum tahiyat alislam iska sheego salaamu alaykum wa alaykum assalam kayf xaalaka alhamdulillah wanaagsan tahay qofkuna inuu maxay hayteen oo leeyahay sir oo sirtiisu u qarsoon tahay san no one la share garayn hadduu qof la share garaynaayana qof ku waa ma best friend ha hatta ama walaalis ilaa hooyada kaama waramaysa a'uudu ma hooyo hooyo waa khasnada guriga waa guriga dhan ee hooyo waxa weeyaan hadii qofkii maanta horta hooyo lahayn hooyadii ilaahu na xariisto hadii hooyo tabac shannat alfirdaws ala ala wa maalmi ay jan yani ducada bini aadamka waqtiyadan haadir kan joogno waqti aad iyo aad yani fiican waa waqti mubaaraka ilaahay waxaan kaaga baryay hooyada walaal inuu ilaahay jannat alfirdaws ka waraabiyo ilaahay adigu u xasuuso sadaqadoo bixi walaal u niyeyso ilaahay ha kugu tuso jannat alfirdaws ala ala walaal insha Allah bidni alkarim marka haway iska yani maxay tahay isdhexgalkaas iyo xuduudkaas oo qofku u lahaa dad weyn soo ma saad sheegtay صح وقف وينو حد لي هي نعم. وينو محيه كان صبو ميسان ميسان وصحته إنه ميسامي هذا لذا وده هيو وقف نعم. أول شهر قرينا يوم حي جنر الشيسة وقف نعم. أول شهر قرينا يفرتين يفرتين نعم. وده بع وينو ميسان يو حدود كصعدة مين ده كردت كوينو حدود كلا لي هي عدي لا يسكو ولا غض حمام باي معنا حمام تاو دوا بعينك بقص واحد نقطة حد بلا حدود ضد بواحد نعيب من بقف كحد كلا أما إسأوري إسأوري أوى أرجع وها يستمر يقف أض أضج واحد حنا ما حد حدنا هدوقو ضد كيم كون حكى صو هري إن أدون كان ولا سوكر لهوريي ولا سوكر لحضارات بدنا يمكن هذا لبعدين سنة إنجليز كتجوا هدي مت لبعد سنة تجوا تكو تلصو أما كتر هذا أنا جا كو أمريا أما أنا وحكوش يا جي جد جيسو تو واحد نقول سقف محي توي أنا محي توي خلاص kugu soo xad gudbi xadkaaga uu soo dhaafay waayo laba sanaan joogay oo wadankiiba barashadiisa bay ugu furnay afki baro aniga 20 baan joogay waayo arag baan soo arkay jab iyo kufan soo arkay miyaad ii sheegi kartaa wax mise waa xadkaaga xuduudteedu ay leeqataa noqotaa limit to have the limit hadii aad maal wallahi walaal la weynaga buuxa hada metelan aan ku soo qabto for example yar in ma kala qof baa lagu soo diray ama meesha aad ka shaqaysid goobaha aad ka shaqaysid shaqadii aad adigu intaas oo shan ka shaqaynaysid oo aad uga xirfad badneyd oo waxa la qabta aad garanaysid na haddii saan looma qabtay ukaadi saan baa la yidhaahday anigu meeshaan ka shaqayn jiray saanaa loo shaqeeya de walaal haddii loo shaqayn jiray meeshaan ka shaqaysid saa anagu sidaan baan u shaqaynaa waa caynka caynka ma ahane waa sidaana ukaadi ba taasna waa xabtudubkii ka mid tahay soomaa way dhacdaa taas waa waxan barnaamijka caawa uu sameeyay ama adigoo meel yani wallahi billahi sheekada waa sheeko cajiib yani dad badan oo bulshada ku nool oo qaladkooda la oran waad qaldan tahay ama walaalo waxa tahay qof aanu u qalmin xitaa meesha joogtid sax oo ilaahay laga boqo waa buuxan bulshada aad ba bulshada uga buuxan dulmigu waa farabadan insha Allah يا رفيان كلمه نميم محار كلمه كلا سومااليكا محيت ويغل ويغل متا يا رفيان درا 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 له ارني اون قرته درا درا يا رفيان لبدا غورو درا درا الله يلعنك يا درا درا الهو درا درا نغا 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 استر اد بنكو سلام يا حاوي وانا كلس وانا نكون يا تحرا ها حبيبتي وحي كدنبي عاوي ان شاء الله دوي بنكو سو تبيني هبين كدمان ان شاء الله دوي الله سبحانه وتعالى يغاسي ادي انا وانا كلس وخيدو يا حاوي ولاالو لمبركي كلام كو سو قريا ولاالو مهم. اد با الهي كاغه بري واخ وناغسينو كو هور دغه الهي في الدنيا والاخره ولاالو سيدو كلا حبيبتي جزاك الله خير ولاالو مقدمه ولا الهي كو بركي ولاالو مع السلامه حبيبتي اد بنكو سلام يا اد بنو سلام يا ولا شي حاوي أو هبلها مهم كمان قرطة ممتاز يا حاول يا مهدي إن شاء الله
جدا جدا. هرت أصحابته دقت بنو سلام يا الله وإن أنتي هتدبر دبعت في سنين. هلا وسلام عليكم ناقص آدم بليز هلا الله وكجوعي. أو واحد دوني أنا جينا تلفون كي جوري جنا هبين كي تبرعات كين سميني إن أنتي شوكتي مجال هذا برع إلا إم الله إن كي جي ولا وعسيها. هلا وسلام عليكم. هلا والله كم أغلى يا هلو لا حول ولا قوة إلا بالله. إن أنت وإن أنت إن أبغى تتدري بعثة سو ولا علو برامجك بارتك صدحت قاعدنا يسي أو شوكت ذلك بركة إنسان سعودي عربية حنون كأجى فيديو قبتها إن أنت هاس حالة بيلسوا هذا الشيء دبعتوين بها يسته شرعي ما يسته حنون كنا ويقبتها إن إنك لو كهر يسوي ولا صار هذا شيء وقلت المقع عيجان قرنا يا عد كي وح نقول ضدك وح مقع عودي وح وذا قرية وح بالله ما قمت صاوب فر بضن مركا إنن تن وح ويان إنن كلو عصب إلى وح نكبر يا إن عد كي يسوي بحين إن شاء الله تعالى يكسو عريسو أدو إلى أود السير بإذن الكريم إنت أنا كبر حين فيسبوك لايف إن هذا صار نقطة هرت وح نمهد لأن أنت حسوق ريسو ولا على أنت أصحاب تدي يقولي ترت إن شاء الله تعالى بإذن الكريم إن كل أنواع أمل كيسانا مركز واحد لاتش علي إن شاء الله وتعالى وحنا نفترض لاتش علينا ورالك المسلم كا أهد بنكون سلامي الليلة والله يشفي الله يشفي كل الناس إن شاء الله جميع المسلمين في كل مكان واختي ذي وحنا كوتنا مالمي بركة إسنا خير كقبي إن لا بقف يسوع عرضة إن عرضة إسكت دايان إلهي درت عيد الأضحى المبارك بس وصل عتي إن يسوع فيان إن حمان تضط كوضع إنه الله سبحانه وتعالى ومضى كصواق بتؤدون كالغوم واريو هدي الغوار لا رسول كني سبحانه عليه أفضل الصلاة والسلام أشرف خلق الله بل ودي لما أنتن الولاد لا يكون جوه سيا وأمة المسلمين بينكم أنا ونوش في عقادي وحنا أحسن تذكر فيان كأمدرا درا لياشا إن إسكت دايان عادة نحن عادة استين كوش قايستان والعقد الغصي والعقد وإذا ما نسار فيانو وكاكوش يعني حديث بدن بكوسه ودقر فيان كونوا أهل النار أهل النار ضد كنار كل جرو ذيو إنه يهاي والقط المامي قبر جار رسولكم مرة بدأ قف العذاب إيه به كاك عدد يسون يسكملي هنا عذاب تجليا حدود هذا نك هذا الحدود قف كن بن آدم كمرك برانا يو أم ولا كل ما أم شقحت جاب شقاس كو أركيان وين قف كل هذا حدود وين قف كيس ورسين يسوس هو ضبان دجن لا كفت من كفت حتى دافسن حد كيسة وايد ضبال كا أم قف كا أضله هذا يسوي حتى لو قف دقنا أو مجرجرة أو وحلو مشيجة أنا أما وحفهم له وأنا وحب فهمين بقى وقنت سكوبان طهي ورفي أنا أو حتى كف تنكي بن آدم كأما حدود دادين تلافو سو سوق هذا يجي ويقف محل طهر يعني آدم كوسو ومكو ختم يا دقة عوام كو ختم يا بحاول الله الله يعزك حبيبتي إيش اهلا بك حاوة حبيبتي انا أد... بلا خدك لنا نوصو ما يا ما يا ما يا ما ختمه انا ود اظن كو ختمه يا محاد كراسو بحد دتك لا سو هذول نود لا بلا ود برامج كحاوة انا كل حاوة شو ما قعدتي نو صبح دعاو ما شاء الله ما شاء الله بس كان بيو ولا هبله الله يعزك حبيبتي ان شاء الله بس كي يكون فايزيستا ان استعنا برنامج في الوقت نعم دتكو حدكو هي واحد اللي هاد لي نعم ان حدكو قفكين ليميت كسميو صح دانو ليميت سمينين انو يريو احترام دارو صح يو يسقو لو حنا يقفكي حمارة وارم ها مركا قفكو حدود في اي هي وارم صح نمي مدنا الهي سبحانه وتعالى يا قران كسو شاغلا وارم الله اكبر صح marka ina nimimada la iska dayo dadka isku darsi dadka wanaag nimimada badan waxa keenay dadka xasidinta ah waarka wanaag la jecelay dadka dadka naceeb dadka wala hadalka wanaagsan ka xanuusada dadka niyadu aanay fiicnayn sax dadka jecelina dadku is wada laayaan oo ama dadka qalbigooda madow ku jira allahu akbar way jahal ka keenay sax بكو وارم كفك عمسان ما وارم
صح أنا والله وحن كو آدم كو ما دعني أحاول على برامج بضم بدي قلقة يبقى ترون كو آدي آد وفائدة بضم إلهي والميسان حسنات كاسارو علمي أجي أقوم تعذن إلهي سبحانه وتعالى كو بركة بإذن الكريم أنت أنا قصي بضي مال في عم بكون مغرسة إن شاء الله تعالى علم ونور تعلمت اللي جمع جبوب وارون إن أنا رضي أنا روح براتها تهاي والوضع نفي عنه آد علم قوي قال بتكسر براتي وحول بتربية إسلامية الدين تسلم كتكسر براتي إلهي نوح كاجرت جني ولا العيد صوص وعطي إلهي سبحانه وتعالى إنه كسي وح والبع تعيش إلهي سبحانه وتعالى كهرب ولا جزاك الله خير آد منكو سلام يا حاوة نكتش على وراء إلى حد أنت بنادم مش على هذا جزاك الله خير أختي في الله حبيبي وعنا وناسه شكرا لك آد بنو سلام يا حاوة بقولك بقول أنت قال قيد قاضي أنت سوق ولا سمسكة وأنا أقول لك أن أنت سوى مالدين سوى هذا الشيء لكن السيب دارو تلفون كاكو أي سكورة السعودية ريبا وتقرن إسان دينت إسلام قرنا بطال لحرم كيبا كوي ألا لكن دادك سوى مالي إذا كنو لدباتو وين بك قبان قف حانو صنية وكنو وشرعي هايسان وحانو كاقبانا دو دريمسا ودريمسا وحين هايسان تكان ودريمسا لكن إلهي وحان كبر يا سبحانه وتعالى بالله هذا إنان حبين دما برامش كاو سميه ون عد كده إذا مقصيين إن شاء الله تعالوا اللي بعتي إذا لقى يبسطان ولا علو وواحد وقى بنكر تاني وواحد أدري كرتان بإن شاء الله تعالى أصو درتان إنه الله سبحانه وتعالى كرب ضاء أي كرب كرب يكون وشين الله سبحانه وتعالى كرب ضاء كقاضه إذن كوردن آد بدين سلامية هبي معنا وناقص وانتحل الغضو أنا برامش كن إن شاء الله تعالى سفر بنجليس ودو إيه أنت لا صوح الرداء أنا ما بضنا آد يا صاحب ناجرة وخير ككوض الشقيين ولا لمضوا ما قدر حس يجرش هذا جود يسره وان اسعرق لكن الهي درتي صاحبني وحفي عن كلا فائدنا وحيابا في عن بني آدم كوحفي عن انو حيابا في عن مرلبا نفتي السا ينفت بني آدم كلابا ولا الكيسا وكلا فائدو ادون كنوا وحير وقابنا ناقصة وحي التقايش على واتي لنس باس وزقون ووحصون وقنية معها ان لقى فكر لغو عشو لغو الله يعزك حبيبتي لغو مشغولة معها مالو البقوي من سوا مالو كوي عصب وحي التجلى ما تيكسده وحي كده في لما حسوس لكن خطوة كل يوم يعني وشرن شرع صبة لكرية إن إله سبحانه وتعالى بن آدم كو أبوري ملقينا هرنا وراضه وقت خير قبلنا كترنا عيد الأضحى نوصل صحة إن شاء الله وتعالى لما أنتم واحد كترتشين هنا عاف ما تقبطان أنت سوق ريسار دوما نخلنا دوما قضال مكان كبح إن شاء الله وتعالى سلا سيد كنا بتقلين يعاو إن شاء الله وتعالى بضع موضوع عن عاو اسكور رفاقي أفكر فيان كا دردرا لها نميم كا إيه بني آدم كل واحد يوشى كفى إذا يستوى على القف من قف برانا يو حكوب تاعنا هسوى الصين وحناقص وحدقو حتى حتى قف كسر حق الشان يلحد أذق كو جارة ويا بني آدم باتي كرامته وعجيب حد يقفكو كرامته هذا إير وحصاك وسمعي ويرع قلندارو واحد من قناص يقف بلا كرامة ما كرامة إلى هنا سي نفتو إلى هنا سي مسؤول بينه كنا هاي وحيار عيار معها بني آدم كوا قفك وكو قال السن إلهي بني آدم كأبورا وبني آدم يعني حتى عربه قفك إلهي سبحانه وتعالى هكو أحم إلهي كبر بغلك وبغل وهدي ده وقال السن هدي ده إلهي بحي سبحانه وتعالى العق يتعلم بك فيه عن عروت من كاكو عنها لقود داله بني آدم كلفتي سو إلهي أبورا وكائن دن بني آدم ما أبورك راح شرد من كإلهي بعتانا ينسيه وكرامة كرامة دلسك قادم انت سنكو سوق بجوان ان شاء الله تعالى اد بود ما سنتين جلسوا هذا الشعر وان سلام يا ولالو سدا ايو ان شاء الله تعالى هبين وعنا وناكسن سدا دين سوق قادع اتلا دا سيمان وعنا وناكسن الهي وحد نكرر جني عاثمات فربضا تصبحون على الف خير سدا ايو نبت قليو